السلام عليكم ورحمة الله وبركاته. من خبر blog. در این ویدیو که حاضر درست کردیم نشان میدیم که سولچخه подписчик میگیرین ای اینستاگرام برام اینستاگرام подписчик گرفتم یکم خیلی نکرد که یکم خیلی چی نمیکنیم سول دمی زمید کم میتونیم سول شما می نویسین سرکش را میگیریم سول این خیلی وسطای تمایش کنیم همه خیلی چیز نمایان میشه مثلا برای یک کس подписчик میمونی بعد نپیسه دارا کن ای جای نیستم مثلا همه خیلی می نویسی همه کپی سیلکا میکنی مثلا همش هم خیلی میگیری کپی سیلکا میکنی مثلا یا آدم подписчик میمونی تاجیکا فقط تاجیکا میمونی یکم یا دسته ویدیوش لایک میمونی همه چیزای موندگی تو در اون میرون مثلا این قدر چیزای موندگی تو پادریا در اون میرون مثلا سرمایه هم میتره انشالله میبینه که مثلا این خیلی نیسته که اگر کمتر با وجدان باشه با ناموس باشه یک تا подписчик میمونه مثلا یک دونه подписчик میگیری همه خیلی جمع کردن میگیری مثلا چند تا подписчик جمع میکنی یک تاشه در چند مینوت جمع میکنی کامنتر یک شده کدوم میتونین بنویسین لازم نشان میکنین نگفتین برای گرفتن یک دونه подписчик خیلی اینستاگرام آسون بعد یک مینوت میاد خیلی 2 مینوت حساب میکنیم یک ساعت 60 مینوت که یک ساعت 60 مینوت تقسیم 2 مینوتی 30 تا در یک ساعت 30 подписчик میگیرین این 30 подписчик مثلا شما در یک ساعت میگیرین مثلا 4 ساعت یا 5 ساعت نگیریم شب 5 ساعت کار میکنین مثلا از سحر تا شب مثلا نیم ساعت یک ساعت هم خیلی جمع کرده 5 ساعت دیگه مثلا خیلی جمع کرده 5 ساعت دیگه هم خیلی 10 ساعت در یک روز 10 ساعت اگر کار کنین 300 подписчик میگیرین در یک روز 300 подписчик میگیرین مثلا 300 подписчик میگیرین ضربی 7 روز داد 2000 подписчик میگیرین یک ماه مثلا اگر یک ماه کنیم در یک ماه 9000 подписчик میگیرین مثلا 34 روز کنیم اگر در 34 روز 10000 подписчик کاش در یک ماه 10000 подписчик میگیرین کاش اینا برترا در یک ماه 10000 подписчик میگیرین ویدیو مخلوش روشن لایک میمونین تا ویدیو آینده در پناه خدا